بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك هادره لا إلها قال سغا كون وتولد منها سلامنا እግዚአብሔር مسكولاتنا يكون خبركم تخاتلتي مدب لسان توحد ቤተክርስቲያን ኤርትራ ዋናዊ حبريتان سموناوي نطفتات ቅዱስ ቤተክርስቲያን ሒዝልኩም ዝቀርብ ንአውደ ዜና መርሃ ግብርና ነው ሰናይ ምክታል ክብረ በዓል ጻድቅ አቡነ አብሳዲ አብ ገዳሙም ደብረ ክሳሄ ወደብረ ማርያም አቡነ አብሳዲ ብዱም መንፈሳዊ ስርዓት ተኸቢሩ ውዕሉ ዓመታዊ 30 መስከረም ንዝክረ ዕረፍት ጻድቅ አቡነ አብሳዲ ብምዝካር ዝኽበር ክብረ በዓሎም ለዓመት 2018 ዓመት ወን አብ ገዳሙም ደብረ ክሳሄ ወደብረ ማርያም አቡነ አብሳዲ ከብሩሑን ቀረባን ዝመጹ መነኮሳት ሊቃውንት ውልደ ክህነትን ምእመናትን አብ ዝተረኽብሉ ብድሙቕ መንፈሳዊ ስርዓት ተኸቢሩ ውዕሉ ሊቃውንት አብ ድሮት ዕለት ዋዜማ ምስ አብጽሑን ዝተወሰነ ሰዓታት ድሕሪ ምዕራፍ ክሳብ ወጋሕታ ግሩም ስብሐተ ማህሌትን ጸሎተ ሰዓታትን ከብጽሑ ሓዲሮም ዝተፈላልየ መጽሐፍተ ተአምርን ገድልን ከምኡ ድማ ጸሎተ ኪዳን ግዚኦም ሓልዮም ምስ በጽሑ ማህተም ኩሉ ጸሎታት ዝኾነ ጸሎተ ቅዳሴ ተሰሪዑ ስርዓተ ዑደተ ታቦት ንምፍጻም ድማ ታቦተ ህጉ ብለባስያን ወልደ ክህነትን ሊቃውንትን ተዓጂቡ ካብ ላዕለዋይ እንዳቦታት ናብ ደቀ ኣንስትዮ ኣዴታት ዝርከባሉ ቤተክርስቲያን እንዳ ኪዳነ ምህረት ወሪዱ 3 ሰዓት ዘይሩ ኣብ ዝተዳለወሉ ኣውደ ምህረት ደው በለም ሊቃውንት ለዘብ ምግባር ምስ አሸብሸቡ ነቲ ዕለት ዝምልከት ትምህርቲ ምስ ታሪኽን ገድልን አቡነ አብሳዲ ብምትእሳር ሰፊሕ ትምህርቲ ተዋሂቡ ኣብ መወዳእታ መዛዘምናይቲ ክብረ በዓል ጸሎተ ምህላ ምስ ተገብረ ቅዱስ ታቦት ብኽብሪ ናብ ቦትኡ ተመልሰ በዚ ድማ ናይቲ ክብረ በዓል ፍጻሜ ኮነ ጻድቅ አቡነ አብሳዲ ምስ ስድራኦምን አሕዋቶምን አቡነ መርቆሬዎስ አቡነ ማቴዎስን መክበበ ድንግልን ደቂ አቡነ ኤዎስጣቴዎስ ዝኾኑ ኣብ ምስፋሕ ስብከተ ወንጌልን ቅድስት ሃይማኖትን ምስፋሕ ገዳማዊ ህይወት ምድላው ቅዱሳት መጻሕፍተ ብራናን ገድለ አቡነ ኤዎስጣቴዎስን ብምትጋህ ብጸሎቶምን ሰናይ ተጋድሎኦምን ዝተዋቦም ቃል ኪዳንን ብዙሕ ተአምራት ዝገበሩ ቅዱስ አቦዮም ገዳም ደብረ ክሳሄ ወደብረ ማርያም አቡነ አብሳዲ ኣብ ዞባ ደቡብ ማይ ድማ ካብ ሓድሽ ዓዲ ድሕሪ ናይ ሓደ ሰዓት ናይ እግሪ ጉዕዞ ዝርከብ ሓደ ካብ ጥንታውያን ገዳማት ሃገርና ኤርትራ ምዃኑ ይፍለጥ መጽሐፍ ገድል ወተአምር ዘአቡነ አብሳዲ ወዘደጭቁ ተመሪቃ شمونت جنوات 2025 فرنجي مصحف قدل وتأمر زأبونا أبسادي وزدجقو وانا أما حداري منبر باترياركن ليكا باباس عد غيحن بسو أبونا لوكاس باباس هاجر السبكتا سيميناون دوبان كيح بحري بسو أبونا غورغوريوس مرح سرح أسمر هاجر السبكت ليكا كاهنا زر أسملاش قدموهين أبوتاتن استفل عليو عدوماتن أبسترخلو أب أدارش بيت صحفة منبر باتريارك تمريعام اتمدب بصولات بصوانا بوتات مستخفته نتا مصحف زلوات حستون ابركتون زنصر مبرهي كمو دما تاريخ قدلن قال خفال تأمرن ابونا ابسادن ناي منفس دقومن مجمرتا اوان بقدوس ابونا يوستينوس اب شحنا 400 كساب شحنا 410 عام تمرت اب قدام دبر مريم كم استدالوه ጸኒሑ ድማ ተአምር መልከን ክብረ በዓልን እናተወሰኸ በቋንቋ ግዕዝ አብራና ተዳልዩ በخلق ብራናታት እናተተኻኸ ንአማይት ዓመታት ድሕሪ ምንጽናሕ ኣብዚ እዋን በመሪጌታ ሄኖ ገብረ ሚካኤል በቋንቋ ትግርኛ ተተርጉሙ በማሕበር ሓድነት ገዳም ደብረ ክሳሄ ወደብረ ማርያም አቡነ አብሳዲ ንኹሉ አንባቢ ብዝጥዕም ብዘመናዊ አገባብ ከም ዝተሓትመት ነታ መጽሐፍ አቀዲሞም ዝተመልከቱ ስዩማን አገልገልትን ገዳማውያን አቦታትን ገሊጾም بزي كازي إذا أقدموا أبرانات تسنيد زنبر قدلن تأمرن مس ملكين كبر بقلن أبونا أبسدن ناي منفس دقومن أمالئة بقانقواتات قزن تقرنيان استدالوات مصحف أبونا أبسادي سلا كبرن سمن إغزيابير استقبلوا مكرام قدلن تهرمتن كم أدما لعول إغزيابير أملاخ زعدولم تسقى تأمرات رأياتن كالكيدان التزنتو عسرت حدا معرفات قدلن عسرة تأمرن أبونا أبسادي زحزت مصحف مخانا وسيخوم تقيسهم مودات بصو أبونا لوكاس حافشاو قال ميدانن براكي مسحابو اتمدب بصولات تزازيمو أبنوس هاجر السبكات عدو خلا عدت اب دبر رجوع كبر بعل أبونا زميكائيل بدمكات تخبيرو
عسران سلسان تقم تخلتشن 18 عام تمرت جز أب هجر السبكة دبوب من دفران وس هجر السبكة عدو خلا نذكر عرفت تصدق أبونا زميك قلب مذكر خبر كبر بعلم باباس هجر السبكة من دفرة بسوا أبونا ساويروس قدامه أنا بوتات ليك أونت ولد كانت مؤمنات أبس ترخبلو أب قدامهم قدام دبر رجوع أبونا زميك قلب بدمكة تخبيرون ليك أونت عبد الرات علت كاب ساعة حدا كسب ساعة شديد حركات ربز تفلاليو كنيات سبعاتن مزمور داويتن زقب أسرعات وازي ما مسفتهم نزتوسن ساعات بمعرف ليتي ساعة شوعة حركات ري دول بيت كريستيان تدويلو ليك أونت أبيت كريستيان تجابيهم بزتفلاليو سبعاتن ورباتن بجروم سبعات مهليت كمسجنون حديرهم زتفلالي مصحف تتأمر تنبيبهم صلوت كيدانن صلوت قداسين بمرحنت بصوا ابونا ساويرس مسبصحم تاوته هغو ببراكه بصوا ابونا بلباسيان ولد كهنت بلزب ليقاون تسنيو اب قصر بيت كريستيان اودم ليقاون تدما لزب بملزاب اشفشيبهم كابز قصيلهم ممر استيفانوس غبراب كبور موتو لصادق بقدم እግዚአብሔር مزمور مبل 116 فقد 6 بزبل ارستي نقدلن تاريخن صادق ابونا زميكائيلن كاب እግዚአብሔር استقبلوا كبرن قال كيدانن زغلص سفيح تمرتي اسمعهم أمودا تبص أبونا ساويروس براكين قال ميدان المسابو اتكبر بعل بصلوتن مهلان تزازيمو صادق ابونا زميكائيل ناي منفس ودوم نا ابونا ابرانيوس كوينم قدامهم قدام دبر رجوع دما أب هاجر سبكت دبوب من دفران وس هاجر سبكت عدو خلا عدت ألزركب كاب مقابرهم زفلفل بفواسنة وستفلت ما يصلوت زلوا قدام مخانو يفلت أهجر سبكتات نزحزوه وطنات مسباجتهم زقربا لجوباء تغانيعو كاب سلاسة كسب سلاسان حدن تقمت 2025 فرنجي إسرا كسب 20 حدن تقمت 2018 عام تمرت وانا ما حدا ربيت صحفت منبر باترياركن ليك باباس هاجر سبكت دوب عد قيحن بصوا ابونا لوقاس وانا صحفي قدسين ودسن ليك باباس هاجر سبكت دباروان بصوا ابونا يوحنس باباس هاجر سبكت سيميناون دووان قيح بحري بصوا ابونا غورغوريوس مرحت سراح صحفتن حساب شومن هاجر سبكتاتن حلفتي كفلتات بيت صحفت منبر باترياركن ابسترخبلو بكفل فاينانس بيت صحفت منبر باتريارك استماكله أهجر سبكتات نزحزو وطنات مسباجتهم زقربا لجوباء أبيت صحفت منبر باتريارك تغانيعون أبتو كلن أهجر سبكتات بنتفت استواسع لجوباء نايكل تشين 25 عام توصبصابن نزمت عمت أب منفساوي تمهرتي محدرون فاينانساون سلطاناتات لمعتاو مدبات زتكور وطنات مسباجتهم بزرزر أب كوميته باجت أقريبا كابز قصيلو بكوميته باجت نتزقرب وطنات مس باجتو بمغمغام ناي قدامنتات كوينم كسرع زغبኦም وطنات اهغور سبكتات كما عبلون كحيلون زغبا مدبات مبرهن مرداتان مستوهبه نتستوهبه مردات اب قمت بمئتاو نتا قديمو زقرب وطنات تصافيفو ناب كوميته باجت كقرب امر رددا تبصيحوم أبز جوباء بزيك أهجر سبكتات كفلتات بيت صحفت منبر باترارك أبتو جوباء تاريخيا نايت مكرم ملوات زرربن مدب مكياد كابت زحلف جوباءات بعد معنته فلوينات زنبر جوباء كوينون قدوس سينودوس نتز قرب طلب باجت مرميرو مس اصدقو اب تكبار كم زوع استلمد اسرار حباجت أهجر سبكتات ينصر كبر بعل صادق ابونا تكل هيمانوت اب قدامم وغريقو ليبان بخبز بلا سن سرعات تخبيرو 24 تقمت 2018 عام تمرت 3 حدار 2025 فرنجي كبر بعل صادق ابونا تكل هيمانوت وغريقو اب هاجر سبكت مايكل اب زركب قدامم ليقاونت ولد كانت مؤمناتن اب استرخبلو بخبز بلا سن سرعات تخبيرو ليقاونت كابدروت علت بسبحات مزمور داويتن قنياتن بمسناي سرعت وازيما مس ابصحو ليتي دول بيت كريستيان تدويلو ليقاونت اب بيت كريستيان بمنقح نقدلن قدسنان صادق ابونا تكل هيمانوت بزغلص وربات بغروم سبحات مالت كمسغنو حديروم بدحرزي استفلالي مصحف تتأمر تنبيبهم صلوت كيدانن صلوت قداسين مسبصح سرعت ودت تاوت نمفصام تاوت هغو مسقلن مايطنتن بزحزو لباسيان ولد كانت بلزب ليقاونت بمهلا مؤمنات تعجبو ابستدالو الاود مهرت مسقومه ليقاونت لزب بملزاب اشبشيبهم كابز قصيلهم ممهر موز ولد هيمانوت مستاريخن قدلن صادق ابونا تكل هيمانوت زوغريقو ليبان بمتاسسار نتعلت زملكت سفيح تمرتي مهيروم أبونا تكل هيمانوت زوغريقو مرتاوي إرتراوي خوينو بشحن 515 كفل زمن قدما تقمت 19 تصانيسهم 19 حملة توليدهم
ትውልድ ዓዶም ገርገራ መረታ ሰበነ ይበሃል እዞም ክቡር ኣቦ እዚኦም ካብ ኣቦኦም ማሕደረ ቃል ካብ ኣዲኦም በትረ ማርያም ዝበሃሉ ክቡር ኣቦ እዚኦም ተረኺቦም እዞም ክቡር ኣቦ እዚኦም 6 ኣሕዋት ነበርዎም ይብል እቶም ስድራ ቤቶም ቅዱሳን ሕሩያት ነበሩ እሞ ካብ ርሑቕ ድመፀ ካብ ቀረባ ድመፀ መኽበርቲ ጋሻ ፈጣሪኦም ከዓ ዝዝክሩ ነበሩ እግዚአብሔር እንተላለሚንካዮ ስለደይከልእ ምስለመንዎ ንኣብነ ተክለ ሃይማኖት ሃቦሞ ክውለት ከሎ እቲ ገዛ ብርሃን መልአ ይብሎ እቲ ሃገር ከባቢ እቲ ስድራ ቤት ኩሉ ተሓጎሰ እሞ ብሩኽ ቆልዓ ተወሊድና ብምባል ብሩኸይ በልዎ ኣብቲ ግዜቲ እንዳ ጆርጂስ ቤተ ክርስቲያን ወሰድዎሞ ኣጠምቕዎም ብሩኸይ ኢሎም ከዓ ኣጠመቕዎም ካብኡ በቲ ግዜ ዝነበረ መምህር ውን ኣብ ትምህርቲ ቃል እግዚአብሔር መጽሓፍቲ ኩሉ ንኽመሃር ከዓ ተም ስድራ ቤት ንመጽሓፍ ቃል እግዚአብሔር ቤተ ክርስቲያን ኣገልጋሊ ክኾነሎም ትምኒቶም ስለ ዝነበሮም ኣብኡ ክመሃር ኣብ ወሰድዎሞ ተማሂሮም ከም ቆልዓ ክጻወት ከይበሉ ተማሂሮም ኣብ ጸሎት ይኸዱ ነበሩ ካብኡ ውን ከይዶም ኣዲያቦ እንዳ ኣቡነ ኖላዊነ ሄር ገዳም ከይዶም ምንኩስናኻ ኣብኡ ኸውን እዩ ስለ ኢሎሞም ነበሩ ሃብተ ስላሴ ኣብኡ ከይዶም ዕቁባ ስላሴ ዝበሃሉ ነበሩ ኣብቲ ግዜቲ ኣብ ኣብነት ኣብኦም ውን ተማሂሮም ብትሕትና ንደዓቤ ንዝነኣሰ የገልግሉ ነበሩ እቶም ኣብነ ዕቁባ ስላሴ ትሕትናኦምን ንጽህናኦምን ተረዲኦም ውን ናይ ኣስየማ ቆቢዕ ከዓ ሃብዎም ኣመንከስዎም ሽዑ ኣብነ ተክለ ሃይማኖት ኢሎም ከዓ ሸምዎም ኣብ መወዳእታ ድማ ንኹሎም ነቶም ነቲ ክብረ በዓል ንምምዕራግ እጃሞም ዘበርከቱ ገበርቲ ሰናይ ቃል ምስጋና ተዋህበ እቲ ክብረ በዓል ብጸሎተ ምህላ ብሰላም ተዛዘመ ጻድቅ ኣቡነ ተክለ ሃይማኖት ዘወገሪ ቆሊባን ኣብ ገርገራ መረታ ሰበነ ሃገርና ኤርትራ ብ1515 ዓመተ ምህረት ካብ ኣቦኦም ማሕደረ ቃል ኣዲኦም በትረ ማርያም ብ19 ጥቅምት ተጸኒሶም ብ19 ሐምለ ዝተወልዱ ብቅድስናኦምን ገቢረ ተኣምራቶምን ዝተመስከረሎም ገዳሞም ድማ ብፍዋስነቱ ዝተፈልጠመያ ጸሎት ዘለዎ ናይ መንፈስ ደቆምን ደቂ ደቆምን ድማ ኣቡነ እንቆ ብርሃንን ሰይፈ ሚካኤልን ዝርከብዎም ክሳብ 600 መነኮሳት ከም ዘፍረዩ ታሪኾም ይነግር ይታይ ብርክቲ ይበሃል ቅድሚ 22 ዓመት ኣብ ዝገዳም መጽ 8 ዓመት ብደቆቢ አገልግለ ድሕሪ 8 ዓመት ካ ኣብ ገዳም ጻዕዳ ኣምባዋ ከደ ምንኩስና ወሲደ ብድሕሪ ካ ስጋ ሕጂ ማለት ኣብዚ ነበር ኣለኹ ዝገዳምና ገዳም ኣቡነ ተክለ ሃይማኖት ዘወገሪ ቆሊባን ኤርትራ መረታዊ ይባሃሉ መሰረቱ ዝገዳም ኣቡነ ተክለ ሃይማኖት ዘወገሪ ቆ ኤርትራዊ ኮይኖም ኣብ ገርገራ ተወልዱ ማለት እዮም ብድሕሪኦም እሶም 10 ዓመት እንዳጎልገሉ ከለው ኣብ ዝገዳም ድሕሪ 10 ዓመት ካ ኣቡነ ይባርከና ክርስቶስ ዓሪፎም ማለት እዩ ወገሪ ቆ ዘብሎ ምክንያት ካ ኣብቲ ናይ ተዓዲ ታቦት እንዳዓጠኑ ከለው ተዕጣን ኣብቲ ደለውዎ 10 ኪሎ ሜትር ኸውን ማለት እዩ ናብዚ ሕጂ ደላና ወገሪ ቆ ተባሂላ ደላ መቃብሮም ዘለዎ ናይ ኣቡነ ተክለ ሃይማኖት ኤርትራዊ ማለት እዮም ኣብኡ ተዓርግሞ ንዖም ጥራይ ይረአዮም ነበረሞ ብኸም ድማ ወገሪ ቆ ትባሃል ማለት እዩ ወገሪ ቆ ዑንጨና ዕጣን ቦታ ቅዱሳን ማለት ስፍራ ቅዱሳን ማለት እዩ ብድሕሪኡ ካ ቶም ዓዲ ምህለላ ምስ ገበሩ ካ እታላም ተኸስቲና ካ ናፍቲያም ዕጣን ድወደቐታ ካ ዓሪፋኦ ማለት እዩ ብሳልሳይ ደረጃ ካ ኣቡነ ይባርከና ክርስቶስ ድሕሪ 10 ዓመት ገዳም ዝተመስረተ ማለት እዮም ብምብራቅ ኣብ ገዳም ካብዚያ ገዳምና ብምብራቅ ምስ ዓረፉ ናፍቲ ናብ ቅዱስ ሚካኤል ናይ ህዝቢ ቤተ ክርስቲያን ክወስድዎ ተበሉ ብተኣምራት እቲ ርእሶም ናብ ሓጺን ብምቕያር ናብ ሰሜን ማለት ናብዛ ሕጂ ወገሪ ቆ ትባሃል ደላ መቃብሮም ዘለዎም ተቐበሩ ማለት እዮም ብድሕሪኡ ኣቡነ ተክለ ሃይማኖት ዘወገሪ ቆ ልዕሊ 600 መነኮሳን ወሊዶም ብህይወት ከለዉ ዓበይቲ መነኮሳን ካ 7 ዓበይቲ መነኮሳን ብህይወት ከለዉ ረድኦም ዝነበሩ ኣቡነ ፊልተር ጆርጅስን ኣቡነ ኤዎስታቴዎስን ዝበሃሉ እዮም ሓመድ ኣዳም ደልባስዎ መነኮሳን ማለት እዮም ብምሕር ትሕትናኦም በ4 ማእዝን ዝጽልሉ ዝነበሩ 4 እማን በሰሜን ብምብራቅ ብምዕራብ ኣለዋ እሰን ከኣኒ ነፍስ ወከፈን ኣብ ዝዓረፉሉ ኣቡነ ተክለ ሃይማኖት ዘወገሪ ቆ በ4 ማእዝን ማይ ኣፍሰሰሞ ስጋዕ ዘሕጂ ህያው ኮይነን 4 የገልግላለዋ ንደውያን ሕማት እንዳ ፈወሰ ይነብራሎ እዚኣ ማይ ጨረሩ ብፍላይ ናይ ዓይኒ ናይ እዝኒ ማለት እዩ እዚኣ ማይ ዮርዳኖስ እዚኣ ድበልናያ ከኣኒ ደቂ ኣንስትዮ ኣይቀድሓኣንን ደቂ ተባዕትዮ ጓል ኣንስተይቲ ምስ ቀድሖት እያ ተሰዊራ እዚኣ ማይ ደግምን ማይ ህይወትን ይኸዳ ይመጻእያን ረግጽ ተበዚሕወን ይጠፋያን ደሓንተ ኮይኑ ተተኸናኺና ካ يعقبي أنا حاجة حدا راح بزدل بفلاي زي ما هي وتبزات حتى جزاي دلان
التاماي دقميني أو نباركنا خريستوس تأمر زجبرتنا كلتي أن بجبو سالسيتن زي ما جرور دبنا بس من تتعاقبوا من دقن تتجبروا كل تتجبروا أيم ترجت أنا مو تمايك أتعلم مخانة يبل معنا أنت خنا جنز قدامنا خم تنفلت أو بتخلى من زجاج بس اللي تغير زول لبخونات طيب زي قد سمعتي قال لا من تخلى زجاج أو تعلين الزبالة زجاج يقول أنت تتقوم أنت خنا جنز تسمس مثلا تمايك على تكرر لي توم كانت كي تحبابرو خونا يكون بحزب تراي من عتو حزب خاني دي سمعنا فلطينا سلازي نبرخت خونا توم كانت هي مالتي بوتاتي كانت وغريقو نتي عزم قدسان دفسسو دلو مايسي تهزب نخطقمولس حبريتا بعلن كوبو لي دس يبلنا انا سلازي حجي ببناتو يخبر تخلى هيمانوت وغريقو دما اما ادسو زفسس مايك ساع زهلو بوخن فواس حدرا يبل مالته انا نقول حزب عالم صلات كحزلنا نز قدامنا مهنياتو نام نبرو نخملسلنا زنبره صلون كملسلنا تقديما بابني تمحاديرا منكسان نخفري صلات دغف يبل كبران لسان توحدو هاجر إيرترا كبرها بلنا نزي قدس بوتا نزي قدس قدام كتريو كابرحق بوتا نابز قدامنا بممصاهم كابلبي نمسجن واغاز هب እግዚአብሔርዩ نتم قدسان دخام من صلاتهم كم تقبللهم ناتكم دخام كا እግዚአብሔር ይቀበለልኩም እዚህ ዘለናዮ ገዳም ደብረ አቡነ ተክለ ሃይማኖት ወገሪቆ ደብረ ጽጌ ሊባን በሃል አብዝ ቦታ እዚ كم زفلت بزحات عبوتات قدسان نيراميوم أبوش بيت كريستيان عصمتنا قدسان ناي أباج باركنا كريستوس أبونا تكل هيمانوت بعلم بعل مرتا ناتا تمالوه سلازي قدسن كورن بوتايو سقاب حجوين ما يصلتو حومات فوس بالله زي أوشت أو بحريات زنقصاقس ناي صلاعي سنايات بحريات زلوه بحقي سقاب حجوين نافوسيو اللون ما يصلد حصو اللو ما يصلتون اللو ما يزين الصف اللو حدا نجار عاب زبلو كهلا يكون أنت عاب زبلو عبيت بوتا توليدهم اليوم بالدليل أب تاريخات أب قرصات أب برانات كاب تاريخات دلو مس أبو مسنا أب تاريخ دلو مسكدنا في تاريخ مصر أخهم بعلهم نرأي مأمانيو تبزد دلو بزعد دلو برانات أب زعد دلو قرصات كاب جندر كي ترفيو هي مسي بزد دلو هسه إياسو أريام سجد أونا سيف ميكائيل هي بمم أونا سيف ميكائيل كا نزان بحقوم زي بقول عدي نا أونا نقبرهن أبز سلسة مهرو أونا نقبرهن كا نا أونا سيف ميكائيل يوم مهرم سلازي نزجدام زيق عبد الله ويلم أونا سيف ميكائيل أجدي بمم أونا سيف ميكائيل يوم نزوات زجدام خون أجدي بمم ما قدم يوم كا بناي نجوس إزازي زقدام نجوس يخفق قدر كدلو قدام تقينه هسه إياسو أريام سجد كافقيدا بلوم نما ذكرته حدا مسكال نائل عباي مسكال الله كسكستي محصابيت مسكستيا قنديل ناي مبرات نبيت كريستيان تخون ومبر ممر زقمت الله ناي ابا منيت كوف مبالي بيتشنوت تسرحه بچغور بقع غرمكم تريو هلهم چغور بقعي يتچغور بقعي ግን بيتشنوت تسارحو ابز بوتازي بخبر تقميت الله سلازي زبوتازي عابي يخلو خلنا همز مغران انديكونس كاب حقي ناي حقي حقي عابي يخلوكم كلنا بزحات ابوتات مهيرو مولو بزحات ابوتات منكوشا مولو بزحات ابوتات قدسنا زرخاو لسلزخونو حجوين بوتازي قدس بوتايو ممهر مسقاب حجنا مهارو ناس تمهر بتمهرو نبدي قرنان نهالاتو نمهر نبرلو نوالو معل دقيتايو نوالو زقدمينا زيابير علم هبن السنوين نز قدام عبا بركوتين زقبرا زلو لذيذ بوتازي بقدسنا ينورو دليتنا زل حجي ازي عبا قبر إيسوس زت كلوا صراحة لي شمار 14 متى أب عدبوي بشم كدان مهرت أب عدبوي أبل على ليبان اتخل الليلم تصاريح جلو أي تود أنت بيت كريستيان أب مصانحي تصاريح جلو بيت كريستيان تصاريح له وخلا يكون أب مسرح جمر على تصاريح له السم استفاد سميز وتاز حجي لكعنا قراتو قدامو دسرت منكوسات سرعة أكميس كسرع له تسفان قبر قدم نيرويو مستفلا لي من قدقن أب جزء زي نبرنا مستفلا لي من قد تعرفوا تناي مكسنا بحريات نبر أبوتات منكوسات نيرميو إذا قدام زي حجي متى الله هم دو عنده يزولكم ديو أبى من يتغير له زي أبير مسجن اسمه ممره قابلنا صعدان با منكوس فلاسي حدا بهي بمنا اللونا
بمنبر باترياركين بمنجستوين قدام كم مخانو فلوت يزوتازي من البات حج قربتي دولكم مقابر كتري خلا حج سليبانسي ابزي مسي من تقبر دلو مريت يتسانن تاوت ابل علي الله حجي تا بيت كريستيان طالبوا دبلاسي ليبان 4 شمتان كالاتون تقرقرتناي اورثودوكساويان دلهم اتا بيت كريستيان لعليت اندخدانه مردله تسرحلو سات تسريحه اتهزبي بقطتا تبل على يدل ليبان بمولو تامر ماريامو وسمع كيدانو وسمع قداسي وقدس كوم مسكونه ازوتا زنتاي كخون قدامي كخون لذي قدامي كخون تخوين غنا قدمنا ليبان تاينا نسرح زلنا اتا دخلنا مرتيا كسرح زلوا سام استسرحت يزوتا زي ابوتات مسيم غراتم وهابم عدم نهزو صلوتنا صليو كمتي قدم زنبرلو سرعه باوش تسرعلو نخنبل تمنيتالنا دليتالنا ማለት እግዚአብሔር ያነጽ ቤተ ከምቶ ይጻሙል ያነጽ እግዚአብሔር ገዛነት ገዛን ተደሰርሕ ወስ እተም ክንሰርሕና ዝብል ዘለውስ ምን ብላሽም ተሰርሕ ኩሉ ግዜ እግዚአብሔር ክፍጽመለው እግዚአብሔር ተፈጽሙ እግዚአብሔር ተበግሽው ይጽበቅሞ እግዚአብሔር ባዕሉ ሰዓቱ አኺሉ ይበል ቤተ ክርስቲያን ይሰራሕ ታንዳ ኺዳነ ምህረት ተሰሪሓ ምንም ሽዑ እዚ ገዳም እዚ ዝኾነ ነገራት ድባል ነገራት ይብሉ ገዳሚ ምክንያቱ مقابرنا 4 شمتا مقابرهم نخدانا مرت كغبريو فتحات نخدانا مرت كخيديو كريستنا نخدانا مرت كخيديو مع بعالون نخدانا مرت بعاليو تتامر مريم معلتاو دبصع معلتاو كيدان دبصعون نخدانا مرت كخوني كوم مسكون قطا بزي حدا ነገር አንተ ኮይን ለማለትዩ እዚ ቦታ ዝታይ ኮይን ሎ ተገዲሙሎ ተገዳም ተናይ ቀደሙ ንብርታ መልሽሉ ሕጂ ክልተ ነገር ዝላቦ ሓደ እግዚአብሔር ንልመና ከስምረልና أفنا حدير بعلو تطعمون تصبقون كحسبنا حدنت كهبنا كلايك أبتم هي إدم زلقسو أبتماتن أبدخاتن حديرها إدم زرقهم جنزو نت حقوس هيوم تبي كريستيان نخفصهم زين كل تزيين ينزل لواني إذا مستجبرة إذا وتازي قدام كوينو أبوتات قدسان نهاجرن عالمن دسليو مسيم كوفكم زولو أي ترى سلزي زيابير أملاك كم نخونك يري أن مسلم بصحيح نحن زيابير كبر بعل مدهاني عالم أب بيت كريستيان تشينغولان تشيلبان بن زامبيا بدمكت تبعيلو بعلة إسران سلسلة تقم تخلتشن 18 عام تمرت سلسلة حدار كلتشن إسران 5 فرنجي بخرى عامة أو كبر بعل بيت كريستيان مدهاني عالم كتماتات تشينغولان تشيلبان بن زامبيا أبلا سبخا قوائي كاب دبر سلام قدس ميكائيل لوساكا زمصو أقلقلتي مؤمنات أبسترخ بلو بالعلم نفسه دمكت تبعيلوم بدورنا يتعلت ليك أنت ممهران كاب ساعات كلته دحرك أترجم يروم زقبا سرعة وازيما فتصيمم مشات دول بيت كريستيان تدويلو ليك أنت أب بيت كريستيان مستجابو قدما كساعة صلو تكيدان زبتصح نأملاخنتن تبجاونتن مدهاني عالم بزقلتو زتفلالي ورباتن شبشبهم بقرون سبعة مهلت كمسجنون حديروم كابزب نغصال استفلالي مصحفة تأمرن قدلن تنبيوم صلوتك كده مسبصح ما هيتم كل صلوتات زخونه صلوتك قداسيه تسريعون سرعه اودة تتاوت نمفصم دما تاوت حغو بمريحነት መስቀል ማይጠን ተንዛሐዝ ወልደ ከነት بلزب ሊቃውንት بمزمورن شبشبون ተማህሮ ትምህርተ ሰንበት بمهلا ምእመናትን ተሰኒ አብ ቀጽር ቤተክርስቲያን ዘይሩ አብስተዳለው አውደ ምህረት መስቆመ ሊቃውንት ነተዕለት ዝውክል ለዘብ በመልዛብ አሸብሽቦም مجابي هيمانوت كاسيس تخلم تسفال دت دما زب أنتي أهل بيت كريستيان تصفائك بوست أود كم تقدس بدمك كبور بزبل أرستي نتكبر بعل زميل كتسبكت أسمعهم أسعيبهم تمهارة مرتسن بت نتعلت زوكلا سلست مزامور زميرهم أمود أتابع محضر نيت دبري ممهر إنواقهم تسفى ميكال قال مسجانا مسكربة اتكبر بعل صولة مهلا بمقبر بسلام تزازيمون أبنوس هاجر السبكت شودن عرق سلام تخايدو 10 شدة كم تخلتشين 10 شمنتن عم تمهرت 20 شدة كم تخلتشين 25 فرنجي أبنوس هاجر السبكت شودن عرق سلامن قدوس حبرة النمكيات بأبو منبرنوس هاجر السبكت شودن كاسيس دانيال تخلز تمرح الأخنوس هاجر السبكت شودن أبصرها أريم دبرك أسقام كتما إسكيلستونا تفلالين نزت عن حكلة أبيات كريستيانات قدين بمفتاح ناي حبرة قداسية تخايدوم أب كتما إسكيلستونا زقات أما مفل لايكلة أبيات كريستيانات ناب حدا نممتان بعرق أسلام نمفتحن كاب نويح جزيئات حزو بشماقلة بأخيباتات بأكل بممتاء كسر حلو تانيحيون كما قد سألت أودما نوس هاجر السبكت شودن مثل علوي أكل هاجر السبكت أوروبا تزراريبون تلازيبون بعد شعات تكم 13 10 شمنتن عام تمرت
19 ጥቅምት 2025 ፈረንጂ ኣብ ዝገበሩ ኣኼባ ንኽልቲኡ ህዝብታት ናብ ሓደ ከምጽእ ይኽእል እዩ ዝበሉ ውሳኔ ኣሕሊፉም ቀጺሉ ከም መርኣያ ምስምማዖም ብዕለት 16 ጥቅምት 2018 ዓመተ ምህረት 26 ጥቅምት 2025 ፈረንጂ ክልቲኡ ህዝቢ ዝተሳተፉ ሓበራዊ ቅዳሴ ተኻይዱ ኣብ መወዳእታ ናይቲ ዝተገብረ ጻዕሪ ፍረ ድማ ንዕለት 5-6 ጥቅምት 2018 ክልቲኡ ህዝብታት ዝተሓወሶ ናይ ሓድነት ክብረ በዓል ቁስቋም ኣብ ጽርሐ ኣርያም ደብረ ቁስቋም ኤስኪልስቶና ክካየድ ወሲኑ ንዑስ ሃገረ ስብከት ሽወደን ሓደ ኣካል ናይቲ ሰንሰለታዊ ምሕደራ ናይ ኤርትራ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኮይኑ ቀንዲ ስርሑ ኣብ ትሕቲኡ ንዝነጥፈ ኣብያተ ክርስቲያናትን ማሕበራትን ብመምርሒ ቅዱስ ሲኖዶስን ሃገረ ስብከት ኤውሮጳን ተቐይደን ብሓደ ዓይነት ኣተገባብራ ማለት ኣምልኾኣዊ መንፈሳዊ ማሕበራውን ምምሕዳራውን ኣገልግሎት ክኽተላ ኩል ኣባል ቤተ ክርስቲያን ድማ ብሉጽን ጽፉፍን ኣገልግሎት ከም ዝርከብ ምግባር እዩ ስለዝኾነ ድማ ንዑስ ሃገረ ስብከት ሽወደን ንዕብየትን ድሕነትን ኣብያተ ክርስቲያናትን ማሕበራትን ምስራሕ ካብቲ ቀዳማይ ዕላሙን ተልእኾን ገይሩ ይሰርሓሉሎም ቅዱስ ፓትርያርክ ምስ ብፁዓን ኣቦታት ኣብ ዝተረኽብሉ ሳልሳይ ዓመታዊ ጉባኤ ቤት ትምህርተ ሰንበት ንዑስ ሃገረ ስብከት ሽወደን ተቃኒዑ بعلت 21-22 ጥቅምት 2018 ዓመተ ምህረት ሳልሳይ ዓመታዊ ጉባኤ ቤት ትምህርተ ሰንበት ንዑስ ሃገረ ስብከት ሽወደን ጥበብ ዝዓለም ኣብ ቅድመ እግዚአብሔር ዕሽነት እዩ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 3:18 ኣብ ትሕቲ ዝብል መሪሕ ጠቕሲ ብፁዕ ቅዱስ አቡነ ባስልዮስ ቀዳማዊ ሻርሻ ፓትርያርክ ወርእሰ ሊቃነ ጳጳሳት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ ብፁዕ አቡነ ታዲዮስ ጳጳስ ሃገረ ስብከት ጋሽ ባርካ ብፁዕ አቡነ ጳውሎስ ጳጳስ ሃገረ ስብከት ኤውሮጳን ዓባይ ብሪጣንያን ተሓጋጋዚ ፓትርያርክ ሊቀ ካህናት ዘሚካኤል አብርሃም አካያት ስራ ሀገረ ስብከት ኤውሮጳን አብስተርኽብሉ ኣብ ቤተ ክርስቲያን ደብረ ጽዮን ልደታ ለማርያም ከተማ ስቶክሆልም ብድምቀት ተቃኒዑ እቲ ክልተ መዓልቲ ዝወሰደ ጉባኤ ሰዓት 6 ድሕሪ ቀትሪ መደብ ብመሪሕነት ቅዱስ ፓትርያርክ ብጸሎት ድሕሪ መኽፋቱ ብፁዕ ቅዱስ አቡነ ባስልዮስ ቀዳማዊ ሻርሻ ፓትርያርክ ወርእሰ ሊቃነ ጳጳሳት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተ ክርስቲያን ኤርትራ ከምዚልኩም ንመንፈሳዊ ጉባኤ ተኣኪብኩም ክርእይኩም ደስ ኢሉኒ ብምባል እንተሳተፍቲ ቡራኬን ቃለ ምዕዳንን ሂቦም بمغصال حلافي كفل تمرتا سنبت نص هاجر سبكت شودن قسيس سولومون غبر جيورغيس نا انقع دحن مصاكم قال اسمعهم قسيس سولومون اب قالوم كمتي نمصانايتهم صبق زينا زنغرو سناي ايو بمبال حواري قدوس باولوس ناب سبرومي معرف 10:15 صحفو قدوس ابونان بصوان ابوتاتن نتا سناي زينا استبهلت وانجيل نختمهرو كمون اباغيعي حلو اياوتي ابلع زبل املاخو تزاز نمفصام نمئمنا نخت غواسيون نخت باروخون اب كفل عالم اوروبا اب تكايد وزلخم حواريو عدد اكلناتو غيركم اب زعمتاو غباينا سلسترخبكم ممصاكم سنا يوم حغوسنان مسغنانان وسن يبلن بمبال نقدس باترياركن نبصان ابوتاتن امسغينوم بدحرزي بصوا ابونا باولوس ጳጳስ ሀገረ ስብከት ኤውሮጳን ዓባይ ብሪጣንያን ኩልኩም ደቀይ ኣብዚ ተኣኪብኩም ክርእየኩም ሓጎሰይ ወሰን የብሉን ብምባል ቃሎም መስሓቡ መልሲ ንሕቶታትኩም ኣብ ዝተሰምየ መደብ ሊቀ ማእምራን መምህር አስመላሽ ገብረ ህይወት መራሕ ስራሕ ሀገረ ስብከት ኤውሮጳ መጋቢ ሃይማኖት ቀሲስ ዘርሰናይ ቀሲስ ሰሎሞንን ዋና ጻሕፍ ሀገረ ስብከት ኤውሮጳ መጋቢ አይላፍ ቀሲስ ዮሴፍ ቀሲስ መርሃ ጽዮንን ኣብ መንፈሳዊ ህይወት መንእስያትን ኣብ አጠቃቅማ ማሕበራዊ መራኸቢ ብዙሃንን ዘተኮረ ናይ ሕቶን መልስን ዘተ አካይዶም አስዒቦም አባላት ትምህርተ ሰንበት መንእስያት ጽምቕ ናይቲ ትምህርቲ ብቋንቋ ሽወደን ምስ አቅረቡ ጥበብ እግዚአብሔርን ጥበብ ዓለምን ትብል ስነ ጽሑፍ ቀሪባ ኣብ ወዳታ ኩሉ መንእሰይ ዝተሳተፎ ቀድሚ መርዓ ዝግበር ዝምድና አንጻር ጾታ ዝብል ዘተ ምስ ተኻየደ ናይቲ ዕለት ጉባኤ ብጸሎት ተዛዘመ ንጽባሒቱ ሰዓት 9 ቅድሚ ቀትሪ መደብ ብጸሎት ምስ ተጀመረ እሲየብህ ጸጋኪ ዘርእስታ ስደት አዴና ቅድስት ድንግል ማርያም ምርኩዝ ዝገበረት ስነ ጽሑፍ ቀሪባ بمقصال ببيت تمرت سنبت نص هاجر السبكت شودن استحاتما سلسته مزامر مستسرعه طبب زعلم اب قدم اغزيابير عشنت ايو بزبل مريح تقسي بدياقون مبراهتو سفيح تمرتي توایبوم دياقون مبراهتو اب تمرتو قالات قدوسان ابو بملعل طبب اغزيابير كساب كندي عمقوتو زي مرمر مخانو غليصوم بمقصال اغلغلت اغزيابير دو اغلغلت حاتيات تبل اغلغلت علامه زغبرت منفساوي تواصو قريبا سعيبا بوانقوا شودن قطمي مسقربت دياقونات ابالات كفل تمرت سنبت سبحات لاب لاهزي كله عالم سبحات لول لغباري كله فطرت سبحات لمنفس قدوس لزياره كرمت ببعمت زبل ورب وريبام بدحرنا مسح مدب مكتل ابو منبر نص هاجر سبكت شودن قسيس غبرو سمعون نص هاجر سبكت شودن وكيلهم قالهم اسمعهم قسيس غبرو نص هاجر سبكت كل غيزي اب غوني كفل تمرت سنبت كوينو كم زعي قالهم بمهب نمنسيات اتبابيعهم
بمقصال أب معربة وعلم نزول لدو قلعو أب هايمانوتهم تصنيعهم نخعابيو زحجزو طباباتن قد بيت كريستيان نزر استا معربايان هاجرات منفسو أكايدا من أسيات كتف أزسر حلو زلوات طبابن قد بيت كريستيان انتاي خون كم زلوان التبره مصنعة أو صحف بأخليلو تسفازجي مسكربت أب هاجرش ودن توليدهم زعبي من أسيات مهارو تمرت سنبت بقانقاش ودن سلسة مزامور أقريبهم سعبو عمتها وتصبصبيه تمرت سنبت نص هاجر سبكش ودن بوانا صحافي تمرت سنبت دياقون سمعون تيودروس توهبه بدحرزي أبو نبر تمرت سنبت هاجر سبكت أوروبا ممهريون هاس قدست إلسابيت عدو قويتاي ناباي كتمسي أنا من إيا كم زبلت أبز منفسه قبعي مسانا نختصاتفو مبقعنا حقوسي سمعنا بمبالك على سمعوم أبو داتا حلاف خفل تمرت سنبت نص هاجر سبكش ودن كسي سولومون قبر جيرويس بزعبة حفشة وأكايدا نتفتاتن كفل تمرت سنبت بمجلاس نتقو بقى كون مقبار أبرتي عم نزعيو كلهم دحر المسكن أتقو بقى بتسألة سرية تزازيمون بزو وقدس أبونا باسيليوس قداماوي شارشاي باتريارك ورئيس ليقان ጳጳሳት ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ኤርትራ አብ ኒሾምፒንግ ኦክሰል ሱድን ታቦት አእትዮም بزو وقدس أبونا باسيليوس قداماوي شارشاي باتريارك ورئيس ليقان ጳጳሳት زهاجر ኤርትራ አብ ሽወደን አብ ናይስቶክሆልም ናይ ትምህርተ ሰንበት ጉባኤ ድሕሪ ፍጻሞም ናብ ከተማ ኒሾምፒንግ ኦክሰል ሱድን ብምጓዓዝ بزوانا بوتات أبز ترخبولو بعلت 22 تقمت 2018 عامة مهرات حد حدار 2025 فرنجي محبر مؤمنان كيدانا مهرات نوح وان كتصبي وزن حوتاوت بقات يوم عربي ساعة 5:30 دحر قطري ليقاونت بيت كريستيانن بركت زبل ولد كنتن أبز ترخبولو سرعة مئتاو تاوتن وازيمان دحر مكيادو كاب ساعة 10 دحر قطري ناي تمرت سنبت مرها قبر بتصولت أبوتات تخفتا ليك أما إمران ممر أسملاش قبر هيوت سفيح تمرت دحر مهابهم مزمور مهاري سنة صحف قريبون فرق ليتي دول بيت كريستيان مستدولة قدوس باتريارك مسبوصو أنا بوتات أبستر خبول سبحة مالية تقويمون بدحر زي ما هيتم كل صولة الزخونة سرعة قداسية بمريحنة قدسونتهم تسارعام بمقصال سفيح تمرتي بليك أما إمران أسملاش قبر هيوت مستوهبة وقعوي سنة سرعة مرخاب قدوس تاوت أب قدمي قدوس باتريارك كاب إيد بزو أبونا باولس باباس هاجر سبكت أوروبان عباي بريطانيان نابسه بخاقو بعناي تدبري تخايدم كابز بمقصال بزو قدوس أبونا باسيليوس قال وراچه هبوم حزبوم مس أفانو نبمخنيات حمامن باهرياوي سنكلنان أب قداسي زي تساتفو مؤمنان بما يدغام باريخوم كابز قصيلو بصوانا بوتاتن اكيات سرح حجر سبكت اوروبان عباي بريطانيان مس دبلوماسياتاتن مرحتي سرح منغستن مسترخبو فصامي نايت بعل كونم እዚ ድሕሪ ነዊሕ ዓመታት ዝተገብረ ጸሎት ቅዳሴ ድማ ንምእመናን ናይቲ ከባቢ ልዑል ሓጎስ ከም ዝፈጥረሎም ኣብቲ ኣጋጣሚ ተገሊጹ ኣብቲ ስነ ስርዓት ለዓልወት መራሕቲ ኣብያተ ክርስቲያናት ናይቲ ከባቢ ናብ ቤተ ክርስቲያን ኪዳነ ምህረት ብምምጻእ ንቅዱስ ኣቦና ሰላም ከም ዝበልዎም እውን ተፈሊጡ ኣብ መወዳእታ ቅዱስ ኣቦና ናይቲ ዑደቶም ፈጺሞም ብልዑል ፕሮቶኮላዊ ማዕረግ ናብ ከተማ ስቶክሆልም ተመሊሶም بتوسخي نصبحيتو على 23 تقمت 2018 عام تمرات كلتا حدار 2025 فرنجي قدوس باترياركن لؤخاتومن ناب رئيس ادبارات دبرصيون لدتا مريم كتما ستوكهولم بمغعز سبحات مهاليت بصيحوم مصحفته تأمراتن قدل المستنبو زدلي ممزنيتات امالي مسترخبو حمشته تمهارو بمعرغ ديقونا حدا دياقون دما بمعرغ كنت بيد بصو ابونا باولس تسيمم دحرزي بمرحنة قدوس باتريارك قداسي مستقدسة بليك أما إمران أسملاش قبر هيوت منفساو تمرت توهيبون أما زازمي بنوس هاجر السبكت شودن كمون بمحضر بيت كريستيان رئيس أدبارات قال مسقانا تسمعون إزي مقبعنا يزوم أقل قلتين منفساو عبيد بيت كريستيان إرتراويان أب شودن عبي برخت كم زخونة تقليسون بتوسخي سبخا غوي بيت كريستيان رئيس أدبارات دبرصيون لدتا مريم ستوكهولم قص بركات نقدوس باترياركن نخلم مغعستومن كقرب خلو قدسنتهم كا ابزا بيت كريستيان نوح غزي زغلغلو زلون بغبره غبنتهم استمسكرلهم ملائكه سبحات يمانه فتوي معروك كابا مسنايد مسقال شليمم مبارك كبرات تخاتلتين لوم زبلنام زينا ومسناد اوتات ازم كتكاتلوم صنحكم يمنيرم ابز مصصومن بخال زينا ومسناد وخصام رخب سلام እግዚአብሔር مسكلاتنا يكون